آوازاتی خطاب فرمیسن، شرکت فرما کے ثواب عظیم حاصل کریسو۔ سید الذاکرین، واجب الاحترام، عزت مآب، ذاکری دنیا دا بہت بڑا نام، بابا سید مرتضیٰ عاشق شاہ صاحب لوٹیاں والا۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی علی۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ محمد و آل محمد دے کل دشمنان تے لعنت۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ صلوات سارے مل کے۔ اللهم صل على محمد وآل محمد۔ کافی مومن جمہور صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے مومن عبادت وچ شامل ہو، اچی آواز نال صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اچی آواز نال نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے مومن باجماعت اچی آواز نال۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک ٹرایا، او مالک تہاݙا ٹرایا قبول فرماوے۔ مالک بانیان دی زندگی دراز فرماوے۔ ذکر پاک کے جئیں جئیں مومن حصہ لائے، مالک اپݨی بارگاہ قبول فرماوے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن پریشان ہن، مالک پریشانیاں دور فرماوے۔ جتنے مومن نیک حاجات رکھدے ہن، مالک پورے فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نوکری واسطے سکدے ہن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نوکری ݙے۔ آخری دعا، ٻہوں وݙی دعا۔ اتنے پنڈال چوں میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا ہے، تساں اپݨی مرضی نال آمین آکھی۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میں سید دا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہون۔ ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ اجازت ہے بابا۔ امام دا ظہور دی دعا نہیں منگدا، تریجی نہیں ہوئی۔ ایران دا وسدا ہک بادشاہ ہے۔ میں ڳل وی ہݨ شروع کر۔ دعا میں ایران دا وسدا واجب ہے، او منگدا نہیں۔ ہک بادشاہ ہے۔ ایں اپݨے وزیر کوں سݙے۔ وزیر آلے پاسے ݙیکھ کے آہدے، صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، محمد وی راضی، پنجتن پاک وی راضی تے دنیا آلے وی راضی۔ پہلی سطر ہے، میں سمجھا کے پڑھ گھدی، ہر مومن میݙے حق وچ دعا کرے۔ صلاح ݙے، کم او کراں جیندے تے اللہ وی راضی، ویرݨ محمد وی راضی، پنجتن پاک وی راضی، دنیا آلے وی راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرݨا ای، محمد کوں راضی کرݨا ای، پنجتن پاک کوں راضی کرݨا ای، دنیا آلیاں کوں راضی کرݨا ای، تے وت امام رضا دا روضہ بݨوا۔ راضی، پنجتن پاک وی راضی، تے دنیا والے وی۔ صلوٰۃ پسند آئی، امام دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ہی وزیر کوں سݙا، دولت زیادہ جمع ہو ڳئی، صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ ہی راضی، محمد ہی راضی، پنجتن پاک وی راضی۔ قدردان علاقے دے لوگو، دعا منگی کرو، چاچا جی کوئی صلاح ݙیوݨ والا اچھا ہووے۔ نہ تاں انہاں صلاحیاں آلیاں کنہاں گھراں دا رڑا کیتے۔ صلاح ݙے کم او کراں جیندے تے اللہ راضی، محمد راضی، پنجتن پاک راضی، دنیا والے راضی۔ وزیر ایندے پاسے ݙیکھ کے آہدے، اللہ کوں راضی کرݨے، محمد کوں راضی کرݨے، پنجتن پاک کوں راضی کرݨے، دنیا والیاں کوں راضی کرݨے، تاں وت معصومۂ قم دا روضہ بݨا۔ یا علی، یا علی، مدد، مدد۔ اللہ بھی راضی، محمد بھی راضی، پنجتن پاک بھی راضی، دنیا بھی۔ صلاح پسند آئی، سائیں دا روضہ شروع ہو ڳیا۔ کجھ عرصے بعد وت ہی وزیر کوں سݙا، ٻہہ جا، دولت زیادہ جمع ہو ڳئی، دولت زیادہ جمع ہو ڳئی، ݙو کم میں کیتن، تیݙی مرضی مطابق۔ میں ݙرانا جیڑھا مومن گھروں ٹر آندے، آندا ذکر سݨاندے۔ جیکوں اللہ زبان ݙتی ہے، سر چاویں تے میرے پاسے ݙیکھیں۔ ݙو کم میں کیتن، تیری مرضی مطابق، تیں آکھے امام رضا دا روضہ بݨوا، میں امام رضا دا روضہ بݨوائے۔ تیں آکھے معصومۂ قم دا روضہ بݨوا، میں معصومۂ قم دا روضہ بݨوائے۔ ݙو کم میں کیتن، تیری مرضی مطابق، ہک کم کر توں میݙی مرضی مطابق۔ وزیر آہدے حکم کرو۔ بادشاہ آہدے ونڄ پورے ایران دے وچوں او بندہ میݙے سامݨے گھن آ جیڑھا علی بادشاہ دی سوہݨی تعریف کر ڄاݨدا ہووے۔ مہربانی بادشاہ۔ توڑ تک مومن دعا کر چھوڑی۔ ایں ٹرݨا شروع کیتا۔ ایکوں ذاکر ملا حسین بادشاہ۔ میں ذاکر آہدا۔ پتہ گھنٹے بعد میرے تے فتویٰ لڳا کھڑا ہووے۔ میں آپ ذاکر آہدا۔ روایت والے ناں لکھن ہفت بند کشف۔ بابا جی۔ گرمی نہیں تھی بس۔ ہفت بند کشف۔ ایں آ کے سلام لائے۔ حسین دے ذاکر سلام دا جواب ݙتے۔ سبحان اللہ۔ محبت نال پئے سݨدے ہو۔ ایک سطر میں محبت نال آکھݨا چاہنا۔ واہ واہ۔ وزیر آہدے جی میں سݨے تساں تعریف کردے ہو۔ آہدے جی ہا کرداں۔ آہدے کیندی کردے؟ آہدے اوندی کرداں جیندی جتی دا صدقہ کائنات کوں رزق پیا۔ یا علی، یا علی، یا علی مدد۔ اوندی کرداں جیندی جتی دا صدقہ کائنات کوں رزق پیا۔ نال آئے اس بادشاہ دے کول گھن آیا۔ ایں مولا دی تعریف شروع کیتی۔ اے میں نہیں ڄاݨدا بھئی ایں داد توں ودھ ملی یا گھٹ ملی۔ ہو سڳدے او 7 محرم نہ پڑھدا پیا، پر لیکن داد ملی سی۔ اس منبر چھوڑا۔ اس دور دا ہک بادشاہ 100 روپیہ نیاز ݙتی۔ بھئی نال آسیں، مولا دی تعریف کریسیں، روزانہ دا 100 میں ݙینداں۔ ٻولیندے میرے نال سارے پئے ہو؟ مجمع بہت زیادہ ہے، لیکن اگر کوئی میری نگاہ توں چک ڳئے تے میکوں پتہ نہیں لڳدا پیا بھئی میرے نال کوئی نہیں ٻولیندا پیا۔ وت میں سید تے منت لاویں، میرے نال ٻول نہیں سڳدا تاں ذاکر دا 100 100 ڳݨے۔ پہلے ݙینہہ آیا، 100 ملا، ݙوجھے ݙینہہ آیا، 100 ملا، تریجھے ݙینہہ آیا، 100 ملا، چوتھے ݙینہہ آیا، 100 ملا، پنجویں ݙینہہ آیا، 100 ملا۔ اے نو ݙینہاں دا رہیا تے 900 ملا۔ اے 10ویں ݙینہہ آیا، اے بڑا پڑھا۔ ایں چا آکھا بھئی قبضے والا مضمون پڑھا۔ اے ممبر چھوڑا۔ اے آکھے سائیں اجازت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے آکھے سائیں میں لڳا ونڄاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ اتنے پنڈال اچوں او بندہ میݙے نال نہ ٻولے جیں پوری زندگی ذاکر کݙاہیں نہ ٹورا ہووے۔ اے آکھے سائیں میں ونڄ سڳداں؟ ماشاءاللہ، ونڄ سڳداں۔ میں دروازے سائیں دعا کریندے پئے ونڄو، آکھے ڈھیر سارے۔ ایویں ݙو ترے دفعہ آکھے تے بادشاہ آکھے ولا، ولا۔ بادشاہ آکھے میں ݙو ترے دفعہ آکھے ونڄ سڳدے، ولا ولا اجازت منگݨ دا کوئی مقصد ہے؟ اے آکھے میں پہلے ݙینہہ آیا، مولا دی تعریف کیتی ہم، تساں 100 ݙتا۔ میں نو ݙینہاں دا رہیا، تساں 900 ݙتا۔ اڄ آخری ݙینہہ ہے، میݙے دل اچ ہے کہ تساں چوکھے ݙیسو۔ میکوں خالی ہتھیں پئے ٹریندے ہو۔ بادشاہ آکھے نو ݙینہاں دا رہے، مولا دی تعریف توں کریندا رہے، روزانہ دا 100 میں ݙیندا رہیا، کوئی میݙے پیو دی تعریف نہیں کریندا رہیا، 10ویں ݙینہہ دی اوندے کنوں ونڄ گھن جیندی تعریف کریندا رہیا۔ ہتھ بلند کر کے۔ نعرہ حیدری۔ سردار صاحب، عقیدے دا ہا پکا، عقیدے دا پکا۔ ݙو ٻیڑیاں تے لت ہی کوئی نہ سی۔ ݙوݙ او ویندے جیندا ݙو ٻیڑیاں تے لت ہووے۔ عقیدے دا ہا پکا۔ اکھ اچ اکھ پا کے آہدے بادشاہ، نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ ماریں ہا، نیاز نہ ݙیویں ہا۔ ٻولیندے سارے پیو، نیاز نہ ݙیویں ہا، طعنہ نہ ماریں ہا۔ میں پیا وینداں نجف، تریجھے ݙینہہ میں تیکوں نجف وچوں آ کے ݙکھیساں، نوکر تے سردار دی عطا اچ فرق کتنا ہے۔ مہربانی، مہربانی۔ ہتھ بلند کر کے۔ نوکر تے سردار دی عطا اچ فرق ہے۔ میں تاں نہ خوش نصیب ہے نجف پہنچا۔ مولا دی مزار تے آیا ٻیٹھے۔ ݙوہیں ہتھ مولا دی مزار تے رکھ کے آہدا ٻیٹھے، مولا، پہلے ݙینہہ ڳیا ہم، تہاݙی تعریف کیتی ہم، 100 ݙتا ہس۔ مولا، نو ݙینہہ ویندا رہیا، 900 ݙتے ہس۔ مولا، 10ویں ݙینہہ میں پڑھا ٻہوں ہے تے او بے عزتی ٻہوں کیتی۔ مولا، میں شریک ہاں۔ مولا، دعویٰ وݙا کر آئے۔ مولا، اتنا ݙیو جو بادشاہ کوں پتہ لڳے کہ سردار عطا کیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں آہدا رہناں کہیں کوں منگݨ دا ݙا آوے تاں مدینے آلیاں کوں خالی ولاوݨ دا ݙا نہیں۔ اللہ دی قسم چا کے آہدا پیاں، ممبر تے کھڑاں، ساکوں آپ کوں منگݨ دی ݙا نہیں۔ ساکوں آپ کوں منگݨ دی ݙا نہیں۔ میں چلو ہک ڳالھ سݨاواں۔ دعا بنت ݙو طریقے دی۔ ہک ہے اتھوں، ٻئی ہے اتھوں۔ قبول کیڑھی ہے؟ دل۔ فرق ݙسینداں بھئی اتھوں تے اتھوں دا فرق کیا ہے۔ علم تلے ویندے ہو، دعا منگدے ہو، علماں آلا، پتر کوئی نہیں، پتر ݙے، مجلس تے ویسو۔ علماں آلا، نوکری کوئی نہیں، نوکری ݙے، مجلس تے ویسو۔ ایویں دعا منگیندے ہو۔ میں سیداں منت پیا کرینداں، اڄ دے بعد اے دعا نہ منگی کر، اے اتھوں۔ اے اتھوں ہی، اتھوں نہیں۔ توں مجلس پہلے کروا، حسین تیکوں پتر نہ ݙیوے، میں حسین کوں لکھ ݙیواں۔ توں ݙیسیں تاں اساں کرویسوں۔ واہ جی واہ، کیا بات۔ مولا اتنا ݙیو جو بادشاہ کوں پتہ لڳے کہ سردار عطا کیا کیتا۔ اڄݨ ڳالھ مکی نہیں۔ بابا جی ہک رقعہ ملا۔ رقعے دے اتے سیدہ دا مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ رقعے دے اتے مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ توڑ تک میری نگاہ۔ جتھ جتھ مومن ٻیٹھن، نگاہ میرے پاسے، توجہ میرے پاسے، محبت میرے پاسے۔ اے ہک میں سطر اشارہ کرݨا چاہنداں۔ ضروری نہیں میں زور لاواں تے تساں ٻولو۔ میں ہک اشارہ کرݨا چاہنداں، جیویں تساں محبت نال پئے سݨدے ہو، میں محبت نال ہک اشارہ کرݨا چاہنداں۔ ہک رقعہ ملا، رقعے دے اتے مکمل ایڈریس پتہ لکھا ہویا۔ اس دروازے تے آئے، جیڑھے دروازے the address پتہ لکھا ہویا، ایں آ کے دروازہ کھڑکائے، اندروں ہک بندہ نکلے، ایں آکھے سئیں اے رقعہ، اوں آکھے اے امانت۔ اے رقعہ، اے امانت۔ اے رقعہ، اے امانت۔ کیا ملا؟ موتی ملا۔ اللہ پیر ایہو جیہاں ݙیوے۔ نعرہ حیدری۔ مہربانی سر، مہربانی۔ اے رقعہ، اے امانت۔ کیا ملے؟ موتی ملے۔ جیب وچ پاتس، چند قدم چینس، واپس آندس۔ آہدے پچھے پچھے۔ ایویں کول آ کے آہدے، موتی جو میکوں ݙتے نے، ایندی قیمت؟ ایہا سفر ہے، ڈھیر بندے اوکھا برداشت کرن۔ ایندی قیمت؟ آہدے بقول انہاں دے، جنہاں میکوں امانت ݙتا، انہاں فرمایا، ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدا۔ اے پہلے تے جیب وچ گھتی کھڑا نا، میں اپݨی کچھی دی زبان وچ، تہاݙے ساݙی زبان ہک ہے، میں پیاری زبان وچ آہدا رہنا، میں پہلے گھتی کھڑا اور ݙوہیں ہتھ جیب تے رکھے نس، متاں ڈھے پووے۔ تے او دوڑݨا شروع کیتے۔ آوے تاں او بڑا رش، او بڑا رش۔ میں ذاکر آوݨے حسین بادشاہ دے نجف چوں گھن آسی نیاز۔ ݙیکھسوں ݙیکھݨ کیا گھن آئے۔ اگر نیاز نہ گھن آیا، تاں نہ منیسوں۔ اے دروازے تے آئے، میرے دروازے تے سلام لڳا۔ بادشاہ پچھے، ہفت بند کاشی ہے؟ اوں آکھے، جی ہا۔ نجف وچوں ول آئیں؟ جی ہا۔ نیاز گھن آئیں یا خالی؟ اکھ چ اکھ پا کے آہدے، اوں دروازے توں اڳے کوئی خالی ونڄے جو میں خالی۔ کیا گھن آئیں؟ مر ڳیو سے نال۔ اے ݙیکھ موتی گھن آئے۔ موتی ہے بادشاہ دے ہتھ۔ لفظ لفظ دی قدر کیتی نے، لفظ دی قدر ہوئی۔ موتی ہے بادشاہ دے ہتھ۔ بادشاہ حسین دے ذاکر توں نگاہ چا کے ایں طریقے نال موتی کوں ݙیکھݨا شروع کیتا۔ موتی کوں ݙیکھ کے، موتی کوں ہاں نال لا کے، حسین دے ذاکر والے پاسے ݙیکھ کے آہدا ٻیٹھے، ݙیندیں؟ ݙیندیں؟ او آکھے نہ۔ ݙیندیں؟ او آکھے نہیں۔ چلو اتنا ہتھ آ۔ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہاں۔ او آکھے ݙیندیں؟ او آکھے نہ۔ او آکھے وچیندیں؟ او آکھے ہاں۔ او آکھے قیمت؟ حسین دا ذاکر آہدے، اچھا پہلے توں ݙسا۔ پہلے توں ݙسا۔ اے ایویں کرݨ لڳ۔ ایں کر کے نا، تھوڑی دیر بعد آہدے، اچھا ہاں، اے تک سنبھال۔ اے تک سنبھال، موتی میں کولے۔ بابا جی، میں آہدا رہنا سفراں دا ودا تھکا۔ اساں ہک پاسے بھکا کے، اکھ چک پا کے آہدے، بادشاہ، تخت تے ٻہوݨ نہ کر اور سیاݨیاں ڳالھاں کرݨیاں کر، اور جنہاں میکوں عطا کیتے، انہاں فرمائے ست دفعہ ایران تباہ تھیوے، ایں موتی نال آباد تھی سڳدے، ہک شے توں ݙیندا پئیں تے چھی دا حساب کون ݙیسی؟ آخری سطر، آخری سطر میں کتنے ہتھ ہن جیڑھے محبت علی ٹرسن تے میں انہاں دی زیارت کریساں۔ محبت نال سݨے نے، میں نہ آہدا بھئی اٹھ کے داد ݙیو۔ جتھ ٻیٹھے ہو اتھائیں ٻیٹھے رہو۔ اگر حقدار ہو تو سید حق توں نہ رکھے۔ بادشاہ آہدے ڳالھ سݨ۔ موتی میکوں پسند ہے جیڑھا مولا تیکوں ݙتے۔ شے میݙے کنوں ہک۔ اگر ست ملکاں دیاں شئیں ہوندیاں، میں ݙیواں ہا، اے موتی گھناں ہا۔ کہیں طریقے نال میکوں موتی ݙے سڳدیں؟ حسین دا ذاکر آہدے ہک طریقے نال ݙے سڳداں۔ بادشاہ آہدے حکم کر۔ حسین دا ذاکر آہدے تخت چھوڑ، زمین تے آ، پیروں نعلین لہا، ڳل اچ کالا کپڑا پا، میں ٻہنداں اپݨے کچے مکان اچ، توں میݙے گھر آ، توں علی بادشاہ دا قصیدہ سݨا، میں تیکوں داد ݙیساں، علی دی محبت اچ موتی ݙے چھوڑیساں، نہ بخت دی لوڑ ہے، نہ بخت دی لوڑ ہے۔ ہتھ بلند کر کے۔ اے جیڑھے ہتھ چائے ہوئے دعا واسطے، اے ہتھ ہک دفعہ جیب وچ گھنو۔ اللہ سردار نصیب خان دی زندگی دراز کرے، جو اوندیاں پریشانیاں، مالک پریشانیاں دور فرمائے۔ بھائی ظفر دے گھر تکلیف ہے، مالک صحت عطا فرمائے۔ زوار باقر دے تکلیف ہے، مالک صحت عطا فرماوے، سوکھی روزی عطا فرماوے۔ لالا، تھوڑا جیہا سر ادھر رکھ۔ او خان صاحب، کوئی مہربانی کرو، ساݙی ویڈیو نہیں بݨدی۔ بڑی مہربانی، کمال مہربانی۔ جی مولا زکی۔ بھائی ظفر خاص، اچھا، تعلیم مکمل کیتی کھڑے مولا۔ سیلفی تھوڑی ہک سائیڈ۔ بھائی دی زندگی دراز۔ جو مومن نیک ادا کیتے مالک۔ جناب، سر۔ ایک کھڑا کر دو۔ ہے اتنا۔ یار، کدے چاہ گئے نہیں، سر تے گھن پئے۔ کیا ڈھکڑے تو؟ ٹھیک ہے۔ پچھوں مومن بیٹھے نے۔ پچھوں ݙیہدے پئے نے، پچھلے ہی۔ جی۔ مہربانی اسی جناب دی۔ میں ریکارڈنگ کیتی بیٹھا، میرا ساؤنڈ۔ ریکارڈنگ کیتی بیٹھا میں سارے۔ اچھا۔ آڈیو۔ اچھا۔ ݙیوا ہے وال۔ علی رضا دے والد کوں تکلیف ہے، مالک صحت عطا۔ جتنے مومن نیک حاجات گھندے ہو، مالک پورے فرمائے۔ ریکارڈنگ۔ جی۔ نیٹ ورک ہے۔ Wrong right. اے سارا اپݨا گروپ ہے۔ اچھا، ݙسو۔ ݙوہیں گروپ ہن۔ انشاءاللہ جی، بانی دی حیثیت وچ میں حاضر ہاں۔ انشاءاللہ۔ ہک صلوات پڑھو سارے۔ اللهم صل على محمد وآل محمد۔ اچی صلوات پڑھو۔ 53 ہجری۔ حسین مسجد اچ نماز ٻیٹھے پڑھدے ہن۔ جناب فضہ دروازے تے، حسین بھیݨاں پئیاں سݙیندن۔ اماں خیر تے ہے؟ ہا میرا لال خیر۔ حسین مبارک قدم چائن، پہلا قدم اندر رکھیس، جے ہائے کریں تاں وݙی بھیݨ اڳاں ودھ کے آہدی، حسین ویر مبارک ہووی، خالق نے تیکوں ہک دھی عطا کیتی۔ حسین فرمیندے، آ ڳئی ہے دنیا تے؟ بی بی آہدی، آ تاں ڳئی ہے، جیڑھے ݙینہہ دنیا تے آئی ہے، ہے روندی، چپ نہیں کریندی۔ ہے روندی، چپ نہیں کریندی۔ ایں طریقے نال دھی کوں ہتھاں تے چائس۔ دھی دی پیشانی چمی اس، دھی کوں ہاں نال لائس۔ جے ہائے کریں تاں میں آہدا رہناں، دھی چپ کر ڳئی تے پیو رووݨ شروع۔ ہائے ہائے۔ میں کہ دھی چپ کر ڳئی، دھی چپ کر ڳئی تے پیو رووݨ شروع کیتا۔ جناب فضہ اڳاں ودھ کے آہدی، حسین دھی دنیا تے آئی، کیوں روندیں؟ آہدے، اماں دی رہی میں ڄاݨداں، ایندے ݙکھ زیادہ ہوسن، ایندی عمر تھوڑی ہوسی۔ پہلا ݙکھ توڑ تک پنجاں دی ڈھا نکل ڳئی۔ پہلا ݙکھ سݨیساں، ہر عزادار ہائے چا کریسی۔ پہلا ݙکھ اے ہے جو سکی ماء دنیا توں ٹر ڳئی۔ دعا منگی کرو، شالا چھوٹی عمر یتیم کوئی نہ تھیوے۔ شالا چھوٹی عمر اچ کہیں دی ماء نہ مرے، ٻچیاں دی اوکھی ڈیوٹی ہے۔ ماء دے ٹر ونڄݨ دے بعد جتھ جاہ ملے ہا، اتھائیں سم ویندی۔ ایں وجہ توں جݙاں اصغر دی ماء دی ݙولی آئی نا، ݙولی اندر رہی تے بیمار مٹی تے ٻیٹھی ہئی۔ تے ایویں بیمار کوں اصغر دی ماء ہاں نال لا کے نا، شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، پوری زندگی کجھ نہ منگساں، جے ناراض نہ تھیویں تاں ایہا دھی میکوں ݙے چھوڑ۔ بڑے درد آلے۔ حضور ذاکر پڑھدے ہن، اصغر دی ماء آئی پالا جو سکی ماء بھل ڳئی۔ حسین بادشاہ دی ٻئی دھی اس دنیا تے آئی، جیندی عمر تھوڑی تے ݙکھ زیادہ۔ ناں میں گھٹ چینداں، کوشش کرینداں میں ناں کݙہیں نہیں چائے۔ چلو تھوڑے میں ہائے کیتی، تہاݙے لفظ سمجھاوݨ واسطے۔ کیڑھی حسین دی دھی دنیا تے آئی؟ او آئی جیڑھی شام دے زندان اچ یار دی ݙاڑھی چک کے آکھے، ویر میکوں جھکی جا دفن کریں، میکوں شام دی گرمی کھا ڳئی۔ جی، جی، جی۔ بابا جی، ݙوہیں بھیݨاں کٹھے ٻہون ہا، کٹھے سمن ہا، کٹھے اٹھن ہا۔ ہک ݙیہاڑے اصغر دی بھیݨ علیحدہ ٻیٹھی ہے، اکبر دی بھیݨ علیحدہ ٻیٹھی ہے۔ اڄ میں تہاکوں ویݨ زیادہ سݨاوݨا۔ اصغر دی ماء دھی دا منہ چم کے آہدی، میری دھی، میں تیکوں بار بار منع کیتے، بھیݨ توں علیحدہ نہ تھئی کر، کیونکہ تیری یتیم بھیݨ۔ توڑ تک پنجاں دی چٹ سے ڈھا نکل ڳئی۔ اے لفظ جیویں بیمار سݨے نا، ایویں کہیں نہیں سݨا۔ ڳل چادر پا کے ہر دروازے تے ویندی آہدی، مائیاں، میرا بابا تو نہیں آیا؟ حسین مبارک قدم چائن، کیوں روندی؟ چپ کر نا۔ دھی روندی ہے۔ حسین آہدے، میں آکھے نا حوصلہ کر۔ دھی روندی، کیوں روندی؟ رو کے آہدی، بابا، سامݨے نبی دی قبر دے واسطے۔ میکوں ݙسا، میں یتیم ہاں۔ اللہ وی جوانی، بھیݨاں نصیب۔ میں یتیم ہاں۔ ہاں، میری دھی توں یتیم ہے۔ اب میں یتیم ہاں، اب میکوں ماں ملو۔ سید آہدے نہیں، نہیں بابا، میری زندگی دا پہلا اور آخری سوال ہے، میکوں ماں ملو۔ جی میں وݙی پھوپھی نال ٻیٹھی، منہ چم کے آہدی، انج نہ آکھ، متاں وت سوال کرݨا پئے۔ نہیں بابا، میکوں ماں ملاؤ۔ شبیر آہدے، میݙیاں انگلیں دے درمیان تے۔ ماں ݙٹھی اس جنت تے خوش ہو ڳئی۔ میں کل اتھائیں منبر چھوڑ آئی جو 18 ہاشمی جوان واپس ولے۔ حسین فرمیندے، عباس، ݙو کرسیاں گھن آ، کاغذ قلم دوات گھن آ، نہیں جو رہݨ ݙیندے۔ ہائے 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 ہائے۔ نہیں جو رہݨ ݙیندے، جوانی۔ نہیں جو رہݨ ݙیندے، ٹر جو۔ عباس ݙو کرسیاں چایاں، کاغذ قلم دوات۔ ہک کرسی تے حسین بادشاہ ٻیٹھے، ٻئی کرسی تے جناب عباس ٻیٹھے۔ ایویں ڄݨ ٻاندھے ودے ہن نا۔ عباس کیا ݙٹھے، عباس دی ٻڈھڑی ماء ہے۔ اے ٹردی آندی ہے۔ عباس توں کرسی چھٹی، حسین توں کرسی چھٹی۔ حسین آہدے، آؤ میں بسم اللہ کرسی تے۔ عباس آہدے، اماں کرسی تے۔ آہدی، میں کرسی تے ٻاہوݨ نہ آئی، میں عباس نال ڳالھ کرݨ۔ عباس آہدے، اماں حکم کرو۔ آہدی، عباس میکوں ݙسا، میں تیݙی کون ہاں؟ عباس آہدے، توں ماء۔ وت ݙسا۔ عباس آہدے، ماء۔ آہدی، میں ماء ہاں تے سامݨے والی قبر کیندی؟ ہائے ہائے۔ نبی دا روضہ۔ آہدی، نبی دے روضے دا واسطہ ای، جیویں سردار آکھے اونویں لکھے۔ تیری زندگی دے وچ حسین پریشان۔ تیرے جڑاوݨ توں صدقے، تیرے جڑاوݨ توں صدقے۔ جیویں سردار آکھے اونویں ہائے ہائے۔ لکھے۔ حسین فرمیندے، عباس، لکھ میݙیاں بھیݨاں دے ناں۔ ہتھ کمدن، کمدے ہتھاں نال عباس بھیݨاں دے ناں لکھے۔ حسین فرمیندے، لکھ میݙے حرماں دے ناں۔ لکھے ڳئے۔ حسین فرمیندے، لکھ میݙیاں دھیاں۔ ݙو، میرا فرما، ݙو دا لکھا تے ہک دا نہ لکھا۔ بابے صابر ہوݨی پڑھدے ہن، درجات بلند ہون۔ او پڑھدے رہندے ہن، جیندا نہ لکھا نا، او ایں طریقے نال بھیݨاں دی صف وچ کھڑی ہے، چھوٹی جئی ڳنڈھڑی نال ناں دے لا کے۔ جݙاں بھیݨاں دے نال ناں نہیں لکھا نا، او پڑھدے رہندے ہن، بھیݨاں دی صف چھوڑ کے دائیاں دی صف۔ ہائے ہائے۔ آہدی کھڑی ہے، میں بس کر تے کھݙاوݨ والی ہاں۔ متاں بابے دائیاں دے نال ناں۔ ہر کہیں دا ناں لکھی ڳیا۔ ہر کہیں دا۔ نہ لکھا تاں اکبر دے حصے دی بھیݨ۔ ہݨ روندی روندی چاچے تے ٹری ہے۔ ایویں چاچے دے کول آ کے آہدی، چاچا، میں وی تیݙی لڳدی ہاں۔ چاچا، ہر کہیں دا ناں لکھی، میݙا کیوں نہیں لکھیا؟ عباس آہدے، میں تاں نوکر ہاں، میݙی کیا جرات ہے، میں ناں نہ لکھاں۔ تیرے بابے ناں نہیں لکھایا۔ آہدے، چاچا، کجھ میݙے واسطے کرو۔ سارے ݙینہہ ذکر پاک سݨدا رہے، سارے ݙینہہ۔ اگر تیں لفظ سݨا ہووے تاں بے شک دعا نہ کرے، اگر لفظ عطا ہووے تاں بے شک دعا کرے۔ میݙے حصے دیاں مجلساں مک ڳئے اڄ دیاں۔ آہدی، چاچا، کجھ تاں میݙے واسطے کرو، میں وی تہاݙی لڳدی ہاں۔ عباس آہدے، رو نہیں، رو نہیں، جیڑھا کجھ تیݙے واسطے کریساں، ٻیا او کہیں واسطے نہ کریساں۔ خوش ہوئی، کیویں چاچا؟ کیا کریسو؟ عباس آہدے، توں ہیں حسین دی دھی، میں ہاں علی دا پتر۔ اے سامݨے قبر ہے محمد دی۔ میں تیکوں محمد دے روضے تے ہتھ رکھ ݙینا، جنہاں ہتھاں تیݙا ناں نہیں لکھا، میں ہتھ کڈھوا چھوڑساں۔ جنہاں ہتھاں تیݙا ناں نہیں لکھا نا، میں او ہتھ کٹوا چھوڑیساں۔ جنہاں ہتھاں تیݙا ناں نہیں لکھا، میں ہتھ کٹوا چھوڑیساں۔ دریہ توڑ تک ہو ڳیا۔ ایندے نال مجلس حسین۔ تیݙی ہک ہنج چاہیدی ہے، جیندے تے بھیݨ تے بھرا دی مہر ہووے۔ ہنج تیݙی آ ڳئی۔ آہدے، چاچا، کوئی صلاح میکوں وی ݙیو۔ عباس آہدے، ہک صلاح میں ݙینا۔ رووݨ نہ آوے، پہلے ویݨ تے تاں ہائے چا کرے۔ کیڑھی صلاح؟ بیمار جے نال ونڄݨے تاں اکبر بھرا کوں ڳول۔ جوان ڳل اچ چادر پئی ہے، ہر دروازے تے ویندی آہدی، مائیاں، میݙا اکبر تاں نہیں آیا؟ نہیں بیمار۔ وت چاچی دے دروازے تے، چاچی اماں، میݙا اکبر تاں نہیں آیا؟ نہیں بیمار۔ وت بے اولاد پھپھی دے دروازے تے، پھپھی اماں، میݙا اکبر تاں نہیں آیا؟ نہیں بیمار۔ جیڑھا بندہ اڄݨ تک ہائے نہیں کر سڳا، وݙی پھپھی دے دروازے تے، پھپھی اماں، میݙا اکبر تاں نہیں آیا؟ بیمار سامݨے ستا ہوئے۔ آہدی، پھپھی جے ناراض نہ تھیویں تاں ایں جوان کوں میݙو بھیڄ۔ بی بی آہدی، جوان جو سݙینی، تیݙا کجھ نہیں لڳدا؟ آہدی، لڳدا تاں سڳا بھرا ہے، مگر تریجھا ݙینہہ ہے، میں سامݨے آہدی ہاں، کنڈ کر کے۔ آہدی، بھیݨ توں رسا ودے، میکوں اکبر بݨا ݙیو۔ جی بابا، تریجھا ݙینہہ ہے، میں سامݨے آہدی ہاں، کنڈ کر کے ٹر پوندے۔ میکوں اکبر منا ݙیو، میݙی اکبر بغیر نہیں نبھدی۔ جتنے جوان بے تحاشا ماتم پئے کریندے ہو، جوانو، تساں جڑ ڳئے ہو تاں میں ویݨ سݨینداں۔ ایں طریقے نال اکبر اٹھیا کہ بھیݨ دے ڳل ٻانہہ پاتی ہے، بیمار اکبر دی کمر اچ ٻانہہ پاتی ہے، قدم چیندی ہے، رک ویندی ہے۔ رو کے آہدی، اکبر، بابے دیاں بھیݨاں پئیاں ویندیاں۔ اکبر، کیا تھی پوندا؟ توں آکھیا بابا تیکوں خالی نہ ولاوے۔ اکبر آہدے، ویندا تاں ہاں، بابے کوں آہدا تاں ہاں، جیندے ہتھ حلال ہن ماتم کرݨے تاں میݙے بھڄ دے ڳئے۔ ایں طریقے نال ݙوہیں بھیݨ بھرا پیو دے سامݨے مٹی تے آ ویندے۔ اکبر پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، ہائے مالک پور، او مسافر دا آشیانہ ہووی بخا، تعزیہ دا جے حکم ݙیوا، ہک عرض کراں وا، ایویں دلی اکبر دا یاد ماتم کرݨے تاں میݙے پاس رہ ڳیا۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، تہاݙیاں تریہے بھیݨاں۔ جی بابا میں نوکر ہاں، حوصلے نال بھیݨاں کوں نصیب ہووے۔ جی بابا میں نوکر ہاں، زندگی دا پتہ کوئی نہیں ویرو، میں نوکر ہاں۔ ایں توں اوکھا ویݨ سݨینداں، جوان ماتم تے جڑ ڳئے تاں اوکھا ویݨ سݨینداں۔ منبر اللہ، میری بھیݨ کوں نال گھدی ونڄو۔ جتنے بزرگ ٻیٹھے ہو، فقط تساں دعا کریسو۔ جیڑھے پردے دے اندر میریاں بھیݨاں ویݨ کر کے روندیاں پئین، انہاں دے حصے دے ویݨ ہن۔ ملک اچ میرے حصے دی ایمرجنسی ہوندی ہے۔ اکبر آہدے بابا منت لاؤ، میری بھیݨ کوں نال گھدی ونڄو۔ حسین آہدے میرا لال میری مجبوری ہے، میری دھی بیمار ہے، اوکھے پنج سہراواں دے جیڑھے کڑیاں جان ماتم کر کے روندے پئے ہو، بیمار سمجھے جو بابا میکوں بیماری دی وجہ توں نہیں ݙیندا۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، توڑی اوکھے پنج سہراواں دے، دکھ کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہوی روٹی شادی دا۔ آہدے بابا تساں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ بابا میکوں کہیں دے سہارے جی، بابا نوکراں، سید نوکراں، نوکراں چا ایہو ویݨ پڑھدا، ایہو ویݨ پورا چا سݨیندا، توں سید ہیں ہتھ نال۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے توڑی اوکھے پنج سہراواں دے بابا دکھ کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہوی روٹی شادی دا، میں پیدل ٹردی ویساں۔ ہݨ ماتم کرݨے جو میرے پاس رہ ڳیا۔ سید آہدے سارا کجھ ٹھیک ہے، لیکن توں جو بیمار ہے۔ پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے، تھی مرض بیمار دی ختم ویسی، جݙاں ویر پسر۔ جی جناب، جی بھیݨ نصیب۔ اوکھے سطراں تے آ ڳیا، دعا کریسو۔ اوکھے سطراں تے آ ڳیا، سردار صاحب دعا کریسو۔ آہدے بابا تساں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ بابا میکوں ݙساؤ، میکوں کہیں دے سہارے چھوڑ ویندے ہو؟ جتنے جوان ماتم کر کے روندے پئے ہو، حسین آہدے آ میں ݙساواں تیکوں کہیں دے سہارے چھوڑ وینداں۔ نانے دی قبر تے آیا کھڑے، رو کے آہدے نانا میں تیݙا شہر چھوڑی وینداں، نانا میں ٹریا وینداں، نانا میں دھی دی ڳئی وینداں، نانا میݙی دھی دی پارت ہوئی ہے، نانا تیݙا مدینہ ہے، اماں دا جنت البقیع ہے، بابے دا نجف ہے، اللہ دا عرش ہے، میں کربلا کوں اللہ پیا بݨینداں، نانا تیکوں دعوت ݙیوݨ آیا کھڑاں، 7 محرم کوں پاݨی بند تھیسی، آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا 8 کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا 9 کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا 10 دی صبح کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا اکبر کوں برچھی لڳے آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا قاسم دی لاش تے گھوڑے بھڄن آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا میݙا کمر دا زور عباس لاوے آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے نانا دیگر ویلے میں پس ونڄاں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے، ہووے نبی دی قبر ہلیا تے ہائے نہ کرے تے نانے دی قبر تے گھر پئے۔ آہدے نانا داوی دے دی اساں مرد مارے ویسوں، شام غریباں ضرور۔ او میݙیاں بھیݨاں کلیاں حسین، او میݙا سجاد بیمار۔ جی بابا جی، میں نوکراں، لمبی منزل ہے، میں صاحب دی نوکراں۔ زندگی دا پتہ کوئی نہیں، میں اپݨے نال کنجوسی کراہیں نہیں کیتی، توڑے 7 محرم پیا پڑھدا، میں تیکوں محبت نال نوکری پیا سݨیندا۔ ممبر دی عظمت دی قسم ہے، جوانو، نانے دی قبر چھوڑی ہس۔ چند قدم حسن دی قبر توں دور ہا، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، حسن امیر کربلا دے غریب دا سلام۔ علی دا پتر ہاں تے توں وی علی دا پتر ہیں۔ اگر میݙا لباس جنت وچ آیا تے تہاݙا لباس جنت وچ آیا۔ اگر میں وی نانے دی مہر تے سواری کیتی تے تیں وی نانے دی مہر تے سواری کیتی ہے۔ میکوں ݙسا، میں امیر کیویں آں، توں غریب کیویں آں؟ بھرا دی قبر تے ڄݨ کر، جیندی وطن تے قبر بݨے، او امیر ہوندا ہے۔ او میں کربلا دا غریب ہاں۔ او میݙی ترے دی لاش دھپ تے پئی ہوئی ہے۔ او میݙیاں بھیݨاں کوں کہیں نہیں روݨا۔ برداشت نہیں کرݨا، برداشت نہیں کرݨا۔ بھرا دی قبر چھوڑی اس۔ بزرگ ذاکر پڑھدے ہن، جتنے بہادر جوان ہوئے، جݙاں ݙکھ ویڑھ ونڄن، وت ماں دی یاد آندی۔ جتنے عزادار ویڑھ کر کے روندے پئے ہو، ویرݨ دعا کر تے میں اڳلی سطر پڑھاں۔ نانے دی قبر دے نال کھڑوتا رہیے، حسن دی قبر دے نال ٻیٹھا رہیے۔ جݙاں ماں دی قبر تے آئے، جیویں چھوٹے ٻچے ماواں دے نال سمدے ہن، حسین ماں دی قبر دے نال ستا رہیا۔ قبر نوں ڳل لا کے آہدے، تہاکوں آخری ویلے میں ملݨ آیا، گھن اپݨا شیر سنبھالے، ناراض نہ تھیویں، او تیریاں نونہاں دھیاں گھدی وینداں سفر نال۔ رو رو کے آہدے، ہک دھی بیمار، او تے کئی وینداں، ایندا رکھسو آپ خیال تساں مارو۔ راضی رات کو چھوڑ دے۔ اور تک مومن اشارہ پئے کریندے۔ آہدن سیدہ دا بیان سݨو۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ ہو سڳدے میری جتے عزادار دی زندگی دی آخری مجلس ہووے۔ اے خدا لائے، بیمار چادر وچھائی ٻیٹھے۔ چادر وچھائی ٻیٹھے۔ مجلس میݙی نیٹ تے موجود ہے۔ پچھلے محرم تے میں اشارہ کیتا تے بعد میں ہوش نہ رہیا۔ چادر وچھائی پئی ہے۔ جیڑھا سڄݨ آندے چابی رکھدے بیمار تر تر۔ آخر تے بابا کول ہے، آخر تے بابا کول ہے۔ بیمار کیڑھی شے گھدی ٻیٹھے؟ بابا اڄڑے ہوئے گھراں دیاں چابیاں۔ سید آہدے ہک بابا ݙیوݨ آئیں، گھنسیں تے کوئی۔ آہدے بسم اللہ بابا ݙیو، تہاݙی دھی حاضر۔ چابی ہتھاں تے آئی ہے، ایں طریقے نال۔ حسین آہدے نظر نہیں آندی۔ آہدے بابا تساں چابی آہدے ہو، میکوں تہاݙی ݙاڑھی نظر نہیں آندی۔ او تساں چابی آہدے ہو، میکوں نانے دا روضہ نظر نہیں آندا۔ او میکوں اکبر چھوڑ کے ٹر ڳئے، میری دید مک ڳئی۔ میں جݙے دے نام نہیں پورا ہوئے، سارے دا جو ساݙا ݙکھ ہے۔ آخری میں اپݨی ماواں تے بھیݨاں دے حصے دا، آخر تے حصے دا بھرا ملݨ آئے۔ آہدی اکبر پردیس دی ہوئے، بابا شادی کری کر چھوڑے، پھپھیاں مہندی لاوݨی لا چھوڑے، بابا سہرا پواوݨی پا چھوڑے۔ آہدی اکبر، پلو کہیں توں نہ بݨاویں، میں تیرے حصے دی بھیݨ ہاں، تیرے رووݨ آلے اکھیں دی قسم ہے، تیرے ماتم آلے ہتھ دی قسم ہے۔ او جوان ہوئی ڳل وی کریندی رہی ہے، بھرا دے دامن نال ڳنڈھی رہندی رہی ہے۔ اکبر جڑݨ لڳے تے دامن چھکیا ہے۔ اکبر آہدے کیا کیتے؟ آہدے اوویں کیتے جیویں بھیݨیں بھراواں دا پلو ٻدھدی ہے۔